سلام علیکم۔ پاکستان تے پاکستان توں ٻاہر ٻیٹھے ہوئے لکھاں دلبراں دلداراں دے خدمت وچ عامر فہیم دا امریکہ توں ہدیہ دل پیش ہے۔ دوستو، اے پروگرام لائیو ود عامر فہیم یا عامر فہیم شو ہک ایسا انٹرنیشنل ٹاک شو ہے جیڑھا بیک وقت ایٹ the same time ہکے ویلے تساں فیس بک تے یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو۔ دوستو، اے پروگرام اے ہک روزانہ شام کوں 8 وڄے تساں ݙیہدے ہو اور ایندے وچ اساں تہاݙی ملاقات انہاں دوستاں دے نال کروینے ہیں جیڑھے کہ اساݙے وسیب دے بڑے نمایاں لوک ہوندن۔ اے پروگرام ہک ایسا پروگرام ہے کہ جیندی وجہ دے نال تساں انٹرنیشنلی ساریاں دے نال ملے جلے ہو، سلسلہ تہاݙا بݨا ہویا ہے اور اے سارے احباب کوں تساں خار نال ݙیکھ سڳدے ہو۔ میں تہاکوں ݙساں کہ اے لوک جنہاں کوں اساں عام طور تے ݙیہدے ہیں اور انہاں کوں انڈر ایسٹیمیٹ کریندے ہیں، انسانی ہیومن ایرر دے تحت یا باقی چیزاں دے تحت ساکوں پتہ نہیں لڳدا اور اساں سمجھدے ہیں کہ بھئی اے عام تام جیہے لوک ہن، لیکن در حقیقت اے ساݙے وسیب دے وݙے لوک ہن، اے لوک ساݙے ہیروز ہن اور اے ساݙے نال اٹھدن ٻہندن، ساݙی خوشی غمی دے وچ شریک تھیندن، سارا معاملہ ہوندے۔ ایں وجہ دے نال اساں انہاں کوں جیڑھا ہے نا اپݨا وݙا منیندے ہیں۔ ایہے لوک ہن جیڑھے ساݙے سیلیبریٹیز ہن، ساݙے لیجنڈز ہن، ساݙے مہان لوک ہن، وݙے لوک ہن۔ انہاں نے اپݨے ذاتی مفادات کوں ہک پاسے رکھ کے تے سارا سلسلہ جیڑھا ہے او انہاں نے کیتا ہویا ہوندے اپݨی، اور اللہ تعالیٰ وی انہاں کوں خوش تھی کے تے شہرت عطا کرے۔ اڄ میں تہاݙی ملاقات ہک ایسے ہی وݙے آدمی دے نال کریندا پیاں کہ جنہاں نے اپݨے تمام تر مفادات، ساری چیزاں ہک پاسے رکھ کے ادب، ثقافت اور اوندے نال ریلیٹڈ جتنے کم کار ہن، انہاں دے وچ اپݨے آپ کوں مصروف رکھیا ہویا ہے اور ماشاءاللہ بڑی معروف تے بڑی شخصیت ہن۔ تشریف کریندے پن ساݙے پروگرام دے وچ سئیں شمشاد حسین سرائی صاحب۔ اے ساݙے دوست، ساݙے بھرا، ماشاءاللہ بڑے ناں آلے ہن اور انہاں دے بڑے کم کار ہن ادب دے وچ، ثقافت دے وچ اور اپݨے علاقے دے وچ انہاں دا بڑا وݙا ناں ہے۔ اور ایں چیز کوں ݙیہدے ہوئے اساں جیڑھا ہے نا او خوش تھیندے ہیں کہ اساݙے مراکز ہن جیڑھے مراکز توں ٻاہر وی ٻیٹھن، لیکن اتھاں وی انہاں نے دبستان اپݨے بݨائے ہوئے ہن اور سارا سلسلہ انہاں دا چلدا رہندے۔ سئیں شمشاد حسین سرائی صاحب، کیا حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ وعلیکم السلام سائیں، بسم اللہ سائیں، بڑی مہربانی جناب دے تھورائتے کہ تساں اڄ ساکوں، فقیر کوں اے لائق سمجھے کہ اپݨے اسٹوڈیو وچ دعوت ݙتی وے۔ اساں جناب دے دلوں بجانوں تھورائتے۔ بڑی نوازش۔ جیڑھا ہے کہ تہاݙا ماشاءاللہ بڑا کم کار ہے اور اڄ the social media دے وچ جیویں دور ہے اوندے وچ تساں بڑے فعال ہیوے۔ خیر نال اے بڑی شے زبردست ہے کہ اپݨے علاقے دے چیزاں کوں، ثقافت کوں اڳوں ودھاوݨا، ادب دے وچ پورا پارٹیسپیٹ کرݨا۔ اور ماشاءاللہ تساں اتنے ساری ادبی تنظیماں بݨائی ہوئے ہن، انہاں دے نال تہاݙا جڑت ہے اور اوندے علاوہ تمام اخبارات دے نال، رسائل دے نال تساں جڑے رہ ویندے ہو اور ٻئے سوشل میڈیا دے وچ وی نال جڑے رہ ویندے ہو۔ پہلے تاں اے ݙسو نا کہ بھئی تہاکوں اے شاعری تے ادب، انہاں سارے چیزیں دا شوق کتھوں تھیا؟ سوہݨا سائیں، ڳالھ اے کہ اے تاں ہوندی ہے کہ سرشت شامل ہوندے اور اے شاعر ہوندا نہیں، پہلے کنوں ہوندے یا بݨدا نہیں۔ تے اے جل موجود ہن۔ وت ݙوجھے خاندانی طور تے وی ساݙا ماحول ایہو جہا ہا کہ ساݙے بزرگوار میرے چچا میاں فقیر میاں الہی بخش سرائی صاحب، انہاں دا ڈیرہ او علم و ادب دا گہوارہ ہئی، تاریخ و ثقافت دا۔ تاں او ساکوں میسر آیا ماحول، تاں رجحان پچھے اوکوں تقویت ملی، ایں پاسے پچھے ساکوں لکھݨ لکھاوݨ والے پاسے اساں آیوسے۔ ماشاءاللہ، انہاں نے تے بڑی خدمت کیتی ادب دی، بڑا ہک اپݨے علاقے دے وچ، مطلب ہے کہ جوت جگائی رکھی ہے علم دی، شاعری دی، ادب دی۔ اور تساں وی ول ایں پاسے مطلب ہے تشریف گھن آئے ہوئے۔ اور تساں مطلب ہے صحافت کوں وی پورا نال نال وقت ݙیندے ہو اور ادبی سرگرمیاں کوں وی پورا پورا وقت ݙیندے ہو۔ اور اے لیہ تاں ویسے وی جیڑھا ہے نا، ماشاءاللہ بڑا مردم خیز علاقہ ہے۔ بڑے بڑے لوگ جیڑھے ایں ویلے موجود ہن، پہلے وی بڑے بڑے ناں آلے لوگ رہ ڳئے نے۔ پورا علاقہ ہمیشہ توں جیڑھا ہے او فعال رہ ڳئے۔ جی۔ اچھا، تساں مطلب ہے کہ زیادہ تر توجہ تہاݙی شاعری دی طرف ہوندی ہے یا ٻنہیں اصناف دی طرف، نثر دی طرف؟ ہاں سئیں، بالکل۔ لیہ، لکھنؤ ادب دا آکھیا ڳئے، ایکوں ایتھنز آکھیا ڳئے، شہر دانش آکھیا ڳئے۔ اور اے متقدمین کنوں گھن کے متاخرین تئیں اے لیہ ہک علم و ادب دا مرکز ہے۔ اور وادی سندھ دا او شہر ہے جیندے وچ تاریخ وی ہے، ثقافت وی ہے، ادب وی ہے۔ تاں ساکوں اے ٻہوں اچھی دھرتی میسر آئی ہے۔ تے نالے وت اتھوں دے جیڑھے ساݙے متقدمین گزرن یا ساݙے اس وقت جیڑھے سکالر دانشور موجود ٻیٹھن مہاندرے، انہاں دا ساکوں جیڑھا ماحول ملدا پئے، تاں اونے وی ساکوں ایں پاسے زیادہ توجہ دا مقصد کہ مرکوز کرائی ہے۔ باقی میݙا اردو اور سرائیکی ݙوہائیں اچ طبع آزمائی کریندا میں۔ نالے تاریخ وی میݙا ہک سبجیکٹ ہے جیڑھا میݙا دلچسپی دا باعث ہے۔ واہ، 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 واہ۔ ہاں، خطے دی تاریخ ہووے، سندھ دی تاریخ ہووے، کیونکہ ساݙے آباء و اجداد سندھ توں آئے ہن، تاں اوں حوالے نال وی میں لکھدا رہ وینداں، پڑھدا رہ وینداں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اے میں ݙٹھے کہ تساں مطلب خصوصی طور تے تاریخ وی لکھدے پئے ہو، خاص ہک انداز دی۔ لیہ تاں مطلب ہے کہ اے ہݨ آ کے بیچارے کوں چلو ضلع تاں بݨے، تے باقی تاں لیہ تاں جیڑھا ہے نا، او تاں کمشنری ہوندا ہا پہلے۔ جی، جی، بالکل۔ انہیں ٻہوں سارے حالات ݙٹھن۔ پہلے اے صوبہ ہا، اتھاں میاں عبدالنبی سرائی جیہاں گورنر وی رہ ڳئے۔ اور اس توں بعد اے کمشنری بݨیا، وت اوندے بعد اے تنزلی دی تھئی، وت اوندے بعد اے ضلع بݨیا، وت تحصیل دی سطح تے آیا، وت تحصیل کنوں وت ہݨ 1982 اچ مطلب رگڑے چ ہی رہ ڳئے لیہ۔ جی، جی، بس۔ لیکن ماشاءاللہ دانش جیڑھی ہے نا، او ہمیشہ ہر دور دے وچ نمایاں رہ ڳئی ہے۔ اور بڑے بڑے نامور لوگ جیڑھے ہن، او اتھیں رہن اور ہݨ وی موجود ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھو جی، مہر عبدالحق سومرا صاحب دا تعلق وی ساݙے لیہ توں ہا، جنہاں نے سرائیکی چ پہلا قرآن مجید دا ترجمہ کیتا اور ٻہوں ساریاں خدمات ہن انہاں نے۔ بابائے سرائیکی دا وی خطاب ݙتا ڳیا۔ ایویں ڈاکٹر گوپی چند نارنگ جیڑھے نا ٻہوں برصغیر دے ہک ادب دے انداز وچ پورے بڑی شخصیت ہن، انہاں دا وی لکھݨ پڑھݨ ڄم پل اتھاؤں دا ہا۔ اتھائیں انہاں نے تربیت کیتی۔ وݙے وݙے یعنی کہ غیر مسلم وی اتھاں جیڑھے ڳئے ہن، او مہندر پرتاپ چند تھی ڳیا یا اے لوگ تھی ڳئے، انہاں دا تعلق لیہ کروڑ توں ہا۔ تے باقی اوندے بعد نسیم لیہ ہن، باقی تاں ٻہوں سارا ہک پورا ہک قبیل ہے، پورا ہک لائن ہے جیڑھی کہ بزرگاں نے اتھاں محنتاں کیتیاں ادب دی آبیاری واسطے، تاریخ دی۔ تاں او ہݨ وی وݙے وݙے ناں ہن سئیں ساݙے، جنہاں دے اساں ہم عصر ہیں۔ تے جیندے چ پروفیسر ڈاکٹر مزمل حسین ساݙے کول ٻیٹھن تھئے، اور حمید الفت ملغانی صاحب ٻیٹھن تھئے، ڈاکٹر گل عباس صاحب ٻیٹھن تھئے، امان اللہ کاظم صاحب ٻیٹھن تھئے بزرگ۔ تاں انہاں دی صحبت ہݨ اڄ کل ساکوں میسر ہے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور مطلب ہے کہ بڑے ڈاکٹرز ٻیٹھے، پی ایچ ڈی ڈاکٹرز ٻیٹھے ہن۔ اور حمید الفت ملغانی صاحب دے تاں گھر وچ کئی ٻئے ڈاکٹر نال ہن، پی ایچ ڈی۔ ماشاءاللہ۔ میں تاں انہاں کوں آکھیا بھئی تساں اپݨا Guinness book of world record وچ ناں لکھواؤ اپݨا، تہاݙے ٻال وی پی ایچ ڈی ہن، تساں وی۔ بالکل سر، انہاں نے واقعی انہاں دے، ہاں، تربیت ہے، انہاں دے بچیاں نے وی بڑی محنت کیتی ہے اور اچھے عہدیاں تے ڈاکٹرز دی سطح تے انہاں نے ٻہوں اچھا کیتے اور کریندے پئن۔ ہاں، جی ہاں۔ اور ہک زمانے دے وچ جانباز جتوئی صاحب اور او سارے اپݨے جتھاں ویندے ہوندے ہن مشاعریں دے وچ سرائیکی دا ناں روشن کیتا ہوندے، اوں زمانے نسیم لیہ صاحب۔ اور مطلب ہے اپݨے ڈاکٹر صاحب جیڑھے پروفیسر صاحب، فارسی دے استاد محترم ہن۔ یا ڈاکٹر خیال امروہوی صاحب دا جیڑھا نا مسکن رہ ڳئے۔ جی، جی، میں نکلدا پیا۔ بڑے کمال ترین آدمی ہن، بڑے کمال دے شاعر، بڑے نابغہ روزگار شخصیت۔ اور انہاں دے وچ مطلب ہے کہ اتھاں اڄ تساں انہاں دی نمائندگی کریندے پئے ہو ہر جاہ دے اتے۔ میں تہاݙے ݙیہداں کہ تساں اپݨے ہم عصر لوکاں دے اتے مضامین وی لکھدے ہو، انہاں کوں پروجیکشن we ݙیندے ہو، اور آپ وی اپݨے علاقے دی نمائندگی کریندے ہو، سارا کجھ۔ تساں شاعری دے وچ کیڑھی صنف وچ زیادہ لکھدے ہو؟ میݙا زیادہ تر غزل دے اتے اپݨا میں لکھدا رہ ڳیا۔ اچھا، اچھا۔ اور سرائیکی دے حوالے نال ݙوہڑا وی نال نال، باقی اصناف ساریاں لکھن، نظم وی لکھی ہے۔ اچھا۔ حمد، نعت، منقبت، سلام، اے سارے لکھن، قطعات۔ جی، جی۔ جی، جی۔ ساکوں کجھ شے سݨاؤ تساں کوئی اپݨی۔ کتاب میری اچھا، ماشاءاللہ۔ اردو دے وچ کتاب آئی ہے حرف حرف خوشبو۔ اچھا، زبردست، زبردست۔ اور انہیں مقصد ہے کہ بھئی بڑی پذیرائی ملی ہے اوکوں، پہلی میری مجموعہ کلام ہا۔ ماشاءاللہ۔ تے اوندے وچ اے کہ بھئی اوکوں ایوارڈز وی ملن، نال اتھوں ضلعی سطح کنوں گھن کے صوبائی سطح تک اوندی اوپننگ سرمنی تھئی۔ لاہور وچ اکادمی ادبیات نے وی اوندی تقریب رونمائی کیتی، ضلع دے وچ وی ݙو اوندی تقریباں تھئیاں۔ تاں اے، ہاں جی، اے اوکوں پذیرائی وی ملی۔ ہݨ میݙا انشاءاللہ سرائیکی دا مجموعہ وی آوݨ والا ہے۔ اساکوں ٹائٹل تے ݙکھاؤ، کتاب نال رکھی ٻیٹھے ہو تاں اگر۔ جی، کتاب اے میݙی آئی ہوئی ہے، حرف حرف خوشبو سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندے چوں کوئی شے ساکوں سݨاؤ پڑھ کے، یا اوویں اپݨے کلام سݨاؤ۔ اے اردو وچ ہے سر۔ جی، جی، اردو، سرائیکی۔ تے اوندے بعد انشاءاللہ اپݨی ماں ٻولی سرائیکی وی اساں سݨیسوں تہاکوں، جیڑھا میرا ہک مجموعہ آوݨ والا ہے۔ اچھا۔ اے حمدیہ قطعے توں میں سٹارٹ کریساں، جیندے وچ ایں کتاب دا ناں وی اللہ تعالیٰ نے عطا کیتے کہ ہر سو ہے جستجو تیری، آن آن ہے گفتگو تیری، اور بیاض زیست ہے تیرے نام، حرف حرف میں خوشبو تیری۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اور ایویں تہاکوں کیونکہ محرم دے حوالے نال سلام دے ݙو شعر پیش کریساں۔ جی۔ کہ کندہ جبینِ وقت پہ ہے تحریر اب تلک، قائم حسین سے ہے توقیر اب تلک۔ اور 70 قدم سے منظرِ مقتل عجیب تھا، آنسو بہا رہی ہے ہمشیر اب تلک۔ واہ، واہ، واہ۔ اور اے ابراہیم خواب کو آ کربلا میں دیکھ، بکھری پڑی ہے خاک پہ تعبیر اب تلک۔ اور بتلا رہی ہیں افق کو شفق کی یہ سرخیاں، خونِ ناحق کی زندہ ہے تاثیر اب تلک۔ شمشاد بن رہا ہے سرمایۂ حیات، جاری ہے آنسوؤں کی جاگیر اب تلک۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایویں ہی ہک ٻیا سلام، اوندے ݙو شعر کہ حسین وہ ہیں جو دشمنوں کو درسِ الفت بتا گئے ہیں۔ حسین وہ ہیں جو دشمنوں کو بھی درسِ الفت بتا گئے ہیں، کٹا کے سر کو راہِ حق میں خود اپنی عظمت بتا گئے ہیں۔ ہزاروں صدیاں پلٹ کے آئیں، نماز ایسی ادا نہ ہوگی، جو خونِ اصغر کے ہی وضو سے نمازِ نیت بتا گئے ہیں۔ واہ واہ، غزل۔ اور خلیل، غزل۔ جی جی، غزل دے چند شعر کہ میرے تصورات کا بندھن لگا مجھے، یہ چاند تیرے ہاتھ کا کنگن لگا مجھے۔ واہ واہ۔ اور تھا کتنا خوش نما تیری زلفوں کا پیچ و خم، دیکھا بغور اس کو تو ناگن لگا مجھے۔ اور میں اجنبی تھا، لوگ مجھے اس طرح ملے، ہر شخص تیرے شہر کا ساجن لگا مجھے۔ گھر ریت کے حسین بناتا رہا ہوں میں، عہدِ شباب بھی میرا بچپن لگا مجھے۔ اور شمشاد، عہدِ شباب بھی میرا بچپن لگا مجھے، اور سہما ہر ایک فرد ہے شمشاد اس طرح، ماحول ظلم و جور کا آنگن لگا مجھے۔ واہ، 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 واہ۔ ہک ٻئی غزل تہاکوں سݨویندے ہیں سئیں۔ جی، جی۔ کہ اس قدر بے چارگی اور مفلسی پہلے نہ تھی، پر مصائب بدمزہ سی زندگی پہلے نہ تھی۔ اور پھر کوئی طوفان ابھرے گا بھنور کی کوکھ سے، ورنہ لہروں میں تڑپ اور بے کلی پہلے نہ تھی۔ معافی۔ جی، جی۔ اور شعر ݙیکھسو کہ یہ میرا ذوقِ طلب تھا یا میرا ذوقِ نظر، ان میں ایسی دلکشی اور دلبری پہلے نہ تھی۔ واہ۔ اور شعر ݙیکھسو کہ واعظِ خود غرض نے بدلا نظامِ بندگی۔ اچھا۔ ہاں، واعظِ خود غرض نے بدلا نظامِ بندگی، یوں ملاوٹ سے مزین بندگی پہلے نہ تھی۔ واہ، واہ، اور واہ، واہ۔ عشق ہی میں حسن کی تصویر آتی تھی نظر، یہ من و تو سے عبارت عاشقی پہلے نہ تھی۔ واہ، اور جو ملا شمشاد کو فیضِ نظر تھا آپ کا، یوں میرے ذہن و نظر میں روشنی پہلے نہ تھی۔ واہ، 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 ماشاءاللہ۔ نوجوان نسل اڄ کل موبائل والے پاسے ہے سئیں، تاں ہک جدید نظم، موبائل بھی اپنا آن رکھنا۔ واہ، ضرور، ضرور۔ اگر آکھو تاں انہاں واسطے میں سݨوا ݙیواں۔ جی، سݨاؤ۔ بسم اللہ، بسم اللہ۔ بچھڑ کے مجھ سے اے جانِ جاناں، میری محبت کا مان رکھنا، تمام جذبے جوان رکھنا، دھیان رکھنا، دھیان رکھنا، موبائل بھی اپنا آن رکھنا۔ واہ، واہ۔ کبھی ٹہلتے چمن کو جاؤ تو تتلیوں کو بھی اڑتے پاؤ، میرے تصور میں کھو سے جاؤ، میری محبت کا مان رکھنا، تمام جذبے جوان رکھنا، دھیان رکھنا، دھیان رکھنا، موبائل بھی اپنا آن رکھنا۔ آن رکھنا۔ اور کبھی جو نیلے گگن کو دیکھو، پرندے جوڑوں میں اڑ رہے ہوں، جو رشتے ٹوٹے تھے تم سے میرے، وہ اب تصور میں جڑ رہے ہوں۔ واہ۔ تو پھر محبت کا امان رکھنا، دھیان رکھنا، دھیان رکھنا، موبائل بھی اپنا آن رکھنا۔ اور کبھی جو پھولوں سے پیار کرنا، وفائیں میری شمار کرنا، وہ سب تصور خیال سارے وفا کے ہاتھوں نثار کرنا۔ میری محبت کا مان رکھنا، تمام جذبے جوان رکھنا، دھیان رکھنا، دھیان رکھنا، موبائل بھی اپنا آن رکھنا۔ بلکہ تم پھر جو آنا چاہو اور اپنی دنیا بسانا چاہو، جو عہد تم نے کیا تھا مجھ سے، اسے ہمیشہ نبھانا چاہو، تو پھر محبت کا مان رکھنا، تمام جذبے جوان رکھنا، دھیان رکھنا، دھیان رکھنا، موبائل بھی اپنا آن رکھنا، موبائل بھی اپنا آن رکھنا۔ واہ جی واہ، واہ، جی سر۔ واہ۔ اصل ساری محبت جیڑھی نا، او موبائل آن ہے تے آف ہے تے ختم۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ کہ چلو رواں جیڑھے موضوعات ہن، جیڑھے عام زندگی دے ضروریات ہن، انہاں دے بارے وی اپݨے، ظاہر ہے کہ شاعر دا تعلق واسطہ اوندے نال رہ ویندے۔ اچھا، ایندے علاوہ کوئی ٻئی کیڑھی کیڑھی صنف دے وچ تساں لکھدے ہو؟ تہاکوں نظم سݨواؤں، دے چوں کوئی نظم سݨیندے ہیں۔ اچھا۔ ضرور، ضرور۔ کہ ویسے تاں ہر صنف وچ طبع آزمائی تھئی ہوئی ہے میری، تے متقدمین تے وی میں منظوم لکھن۔ اچھا۔ کیونکہ اگست آندا پئے، ݙو ترے ݙینہہ دی مسافت تے اگست ہے، تاں اگست دے حوالے نال 14 اگست دے چوں ہک نظم چوں چند مصرعے سݨینداں۔ مہربانی کر کے سیاست، جی، سیاست کائنی تے چلو میں ہک وطن کوں چھوڑ ݙینداں۔ نہیں، وطن کوں نہ چھوڑو، مقصد میرا ہے کہ بھئی، اساݙی کجھ ترجیحات جیڑھے نا، میں ٻئی جاہ تے ٻیٹھاں۔ اتھاں مختلف حساب ہے تہاݙا، معذرت دے نال۔ میں مقصد تہاکوں روکݨ ٹوکݨ نہیں، لیکن کجھ اساݙیاں وی مجبوریاں ہن۔ ٹھیک ہے، ٻئی نظم تہاکوں سݨا ݙیندے ہیں، یا تہاکوں قطعات سݨا ݙینا میں۔ جی، جی۔ اچھا، ہک ویسے تاں واقعاتی میں کافی لکھے، جیڑھے واقعات ساݙے ملک وچ تھئن، انہاں تے وی، سانحہ پشاور تے وی میں لکھے۔ میں قطعات پیش کریندا پیاں کہ گزری ہے زندگی جو ہماری نہ پوچھیے۔ اچھا۔ جبر و ستم میں ہم نے گزاری نہ پوچھیے۔ اور ساغر کہیں گرے تو ساقی کہیں گرا، کتنے ہیں نین ان کے شکاری نہ پوچھیے۔ واہ۔ اور زندگی میں تو ایسے سہارے ملے، دلفریب اور دلکش نظارے ملے، بن کے میرا مقدر چمکتے رہے، چرخ ہستی میں ایسے ستارے ملے۔ ٻیا قطعہ ہے سائیں کہ وہ کچھ ایسے سلسلے رکھتا ہے، مل کر بھی فاصلے رکھتا ہے۔ چھونا چاہو تو چھو نہ پائیں اسے، وہ اپنے لہجے میں زلزلے رکھتا ہے۔ واہ جی۔ اور ایویں قطعہ کہ وہ جو آنکھوں کو خواب دیتا ہے، خزاں کی رت میں گلاب دیتا ہے، جدا ہو مجھ سے تو ایسا لگتا ہے، لمحہ لمحہ عذاب دیتا ہے۔ واہ جی۔ اور وفا کا رشتہ عجیب ہوتا ہے، کسی کسی کو نصیب ہوتا ہے۔ باوجود دور رہنے کے چاہنے والا قریب ہوتا ہے۔ واہ، واہ۔ اے اردو دا رنگ آ۔ سرائیکی سݨاؤ کوئی ساکوں کوئی چیز۔ تے سرائیکی دے وچ ہݨ میݙی جیڑھی کتاب انشاءاللہ جلد آوݨ والی ہے۔ کیا ناں، عنوان؟ پندھ سوچ دے۔ اچھا۔ پندھ سوچ دے۔ اوندے وچوں تہاکوں ہک ݙوہڑا سݨویندے کہ پندھ سوچ کے کر، پندھ پندھ ہوندے، بھانویں سوچ کرے یا پیر کرن۔ واہ واہ۔ تے بندے ٹر پوون، پندھ کر ویندن، بھانویں تھوڑا پندھ یا ڈھیر کرن۔ تے ساکوں جلدی تیز ہوا گھن ڄل، کیوں تانگھ ساݙی ٻہوں دیر کرن۔ شمشاد سڄݨ تئیں پڄݨا ہے، تنگ جتنا گھمر گھیر کرن۔ واہ، واہ، واہ۔ تے ماشاءاللہ۔ ہک ݙوہڑا ٻیا تہاکوں سݨوا ݙیندے ہیں کہ نہ نفرت کر، نہ پنݨے ہیں، ودے کہیں دی ڳول اچ پندے ہیں۔ اچھا۔ تے اساں تر تر ݙیکھوں ہر کہیں کوں، ودے کہیں دے بھول اچ پندے ہیں۔ تے اساں تار سمندر درداں دے، ودے اپݨے چھول اچ پندے ہیں۔ شمشاد کاسے اساں نہ چیندے، ودے ٻک کشکول اچ پندے ہیں۔ واہ واہ۔ اور غزل سݨوا ݙیوں تہاکوں سرائیکی دی۔ جی، جی۔ کہ اساں وی تاں عشق اچ سفر کر کے ݙیکھوں۔ اچھا۔ ایں رستے تے زخمی جگر کر کے ݙیکھوں۔ بہت خوب۔ متاں آ کے ساݙے او ݙکھڑے ونڈاوے۔ اچھا۔ ݙکھاں دی انہاں کوں خبر کر کے ݙیکھوں۔ اور شعر لکھا ہے کہ رہے جیندا چر تائیں سوجھل سلامت۔ رہے جیندا چر تائیں سوجھل سلامت، ایں دھرتی تے ایجھی سحر کر کے ݙیکھوں۔ واہ۔ سیاݨے ہن آہدے کہ پھل ہوندے مٹھا، صبر کر کے ݙیکھوں، صبر کر کے ݙیکھوں۔ اور ملاقات توں ودھ ہے تانگھاں دی لذت۔ اچھا۔ اوندی راہ تے اکھیاں پتھر کر کے ݙیکھوں۔ واہ واہ۔ اور قدر جذبیاں دی متاں او کرے چا۔ قدر جذبیاں دی متاں او کرے چا، غزل ہک سڄݨ دی نذر کر کے ݙیکھوں۔ بہت خوب۔ اور جہاں چھوڑ ونڄوں تاں دشمن وی رووے۔ اچھا۔ میسج ہے۔ جہاں چھوڑ ونڄوں تاں دشمن وی رووے، ایویں زندگی کوں بسر کر کے ݙیکھوں۔ بہت خوب، بہت خوب۔ اور خودی جو مٹیندن اوہے زندہ رہندن۔ آ شمشاد خود کوں امر کر کے ݙیکھوں۔ بہت خوب، بہت خوب۔ ہک میری غزل ہے جیڑھی کہ کتاب آوݨ کنوں پہلے پذیرائی گھن چکی ہے وسیب وچ۔ ماشاءاللہ۔ اور مختلف گلوکار اپݨے سی ڈیاں وچ اوکوں پڑھدے ٻیٹھن۔ واہ جی واہ۔ اوندے چوں چند شعر کہ اوں جو کیتا ہے سلام اکھیاں دا۔ اچھا۔ دل تھیا ہے غلام اکھیاں دا۔ بہت خوب۔ اور وارداتاں اے دل کریندا ہے۔ نہ ہے تھیندا ملام اکھیاں دا۔ واہ واہ۔ اور میں جو قیدی تھیا ہاں نیناں دا۔ اچھا۔ ذکر ہے صبح و شام اکھیاں دا۔ اکھیاں دا، واہ۔ نین سب کجھ ݙسا تاں ݙیندے ہن۔ کوئی پڑھے جو پیام اکھیاں دا۔ اور حد توں ودھ کے حسین لڳدا ہے۔ واہ واہ۔ چاں کریندے سلام اکھیاں دا۔ واہ۔ اور اکھیں ݙٹھا ہے جݙاں دا اکھیاں کوں، ویندا رہ ڳئے آرام اکھیاں دا۔ واہ واہ۔ اور ݙیندیاں موت و حیات پل دے وچ، جڳ تے چلدے نظام اکھیاں دا۔ واہ واہ، واہ۔ اور جیڑھا ݙیہدے او ݙیہدا رہ ویندے۔ اے ہے جادو تمام اکھیاں دا۔ اکھیاں دا۔ اور اوندیاں نظراں زبان رکھدیاں ہن۔ کوئی سݨے جو کلام اکھیاں دا۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ اور لطف شمشاد جیندا ویندا نہیں، او پلائے اوں جام اکھیاں دا۔ اکھیاں دا۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت خوب، بہت خوب۔ اے رنگ ہن سئیں۔ تے نظم ہے، کیونکہ میں تھل دا واسی ہاں۔ میں اتھوں دے لوکاں تے ہک نظم لکھی ہے، لوک تھلاں تے۔ اچھا۔ میں چاہساں کہ سامعین اور ناظرین ضرور، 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 ضرور۔ بسم اللہ۔ کہ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے۔ اچھا۔ ریت پریت دے رکھوالے ہن سارے لوک تھلاں دے۔ واہ۔ اور پیت پیار محبت واسی پیرے اڄ وی ڳولن۔ ریت اچ رل ڳئے ریت دے قصے بݨ کے روک تھلاں دے۔ واہ، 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 واہ۔ اور پیر فرید دیاں کافیاں ڳاوݨ اٹھیں دے چتوال۔ اپݨے پیر کوں سوری رکھدن بھل کے بھوڳ تھلاں دے۔ واہ، واہ۔ اور جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جوڳی بݨ کے جالݨے پوسن ہک ݙینہہ جوڳ تھلاں دے۔ واہ، واہ۔ اور شمشاد اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے۔ ڄالھیں ٻوئیاں لائی تے لاݨے ٻوٹے پھوک تھلاں دے۔ واہ، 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 واہ۔ تے ماشاءاللہ۔ اتھاں ادبی روایت جیڑھی تہاݙے، مطلب، ہک زمانے اساݙی روایتاں ہوندیاں ہن، سرائیکی دے مشاعرے اور بھرپور طریقے دے اتے تھیندے ہن، تو لوگ تاں بلکہ ہݨ ماشاءاللہ ہک بڑا اچھا ٹرینڈ اے چلدا پیا کہ بھئی جیویں ولیمہ تھیا یا اپݨی شادی دے اتے کٹھ تھیا، اوندے وچ وی جیڑھے او شاعر مشاعرہ اپݨا رکھ گھندن۔ میں وی پاکستان ہم تے میکوں ریاض عصمت صاحب نے اپݨے بیٹیاں دی شادی کیتی تے ولیمے دے اتے انہاں نے مشاعرے دا اہتمام کیتا۔ میں وی اتھاں ڳیا، میں سݨیا، سال ہک تھی ڳیا ہوسی میرے خیال، ہک یا زیادہ تھی ڳیا ہووے۔ اتھاں بڑا باکمال اور بڑی اچھی میں روایت ݙٹھی کہ ہجوم جیڑھا ہے او لوکاں دا ٻیٹھے اور بڑے خشوع تے خضوع دے نال جیڑھا ہے نا او شاعریں کوں سݨدے ٻیٹھن اور داد ݙیندن۔ اور جدید شاعر ہن یا جیڑھے جیڑھے موضوعات دے اتے آہدن، او مطلب ہے او داد ݙیندن۔ بڑی میں حیران تھیندا، میکوں بس ٻہوں سارے جئیں تے ویندے، اعتبار امریکہ دے وچ وی، برطانیہ اچ ݙوݙے ونڄݨا تھیندے مشاعریں دے اتے، تے بڑے بڑے لوک ٻیٹھے ہوندن، بڑے نابغۂ روزگار لوک ٻیٹھے ہوندن، مگر شاعر کوں جیڑھی پذیرائی سرائیکی دے وچ جیڑھی میں اتھاں کٹھ اچ ݙٹھی، انہاں لوکاں کوں جیویں او، اچھا، نویں لوکاں کوں وی تے مطلب سینئر لوکاں کوں وی جیویں داد و تحسین او ݙیندے پئے ہن، او بڑی کمال دی شے ہے۔ ول ہک شے میں اتھاں ٻئی ݙٹھی جیڑھی میݙے واسطے بڑی حیران کن ہئی، او اے ہے کہ بھئی جیڑھا شاعر انہیں ݙٹھے تے شعر پڑھے اور جیڑھی انہیں پڑھی تے بندے اٹھی کھڑن، آ کے انہاں نے ویلاں ݙیوݨ شروع کر ݙتے۔ جی، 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 جی۔ اے ٹرینڈ ہے۔ اور اے کیونکہ ساݙا علاقہ جیڑھا ہے نا، لیہ تھی ڳیا، تونسہ شریف تھی ڳیا، اے سارے لوگ، ساݙا ہک انٹرمنگل سوسائٹی ہے ساݙی تاں۔ اور اوندے وچ او ہݨ زیادہ تر اتھائیں ساݙے کول وسنیک ہن، ساݙے نال ہن، ساݙے وسیب دے لوگ ہن۔ اور انہاں نے پچھلے سال اتھائیں ساݙے ہن قدوس ساجد صاحب، انہاں دی کہیں عزیز دی شادی ہئی، اوندے وچ انہاں نے مشاعرے دا اہتمام ایویں کیتا۔ باقی او جتنے وی جانجی ہن، جیڑھے وی او کانڈھی ہن، انہاں بڑے محظوظ تھئے اور گھوٹ ساݙے درمیان ٻیٹھا رہ ڳیا اور گھوٹ تے ویلاں ݙیوݨ آوݨ تے پڑھݨ والے تے وی ویلاں ݙیوݨ او۔ تاں ہک بڑا ہک منظر ہوندا، سماں ہوندا اور واقعی ایویں چلدا ہے۔ نہیں، بڑی اچھی ڳالھ ہے۔ اے بڑی اچھی ڳالھ ہے کہ مطلب ادب دی مطلب ترویج ہے، خدمت تھیندی پئی ہے۔ ایں بہانے جیڑھا نا او لوگ وی سݨ گھندن کہ شاعر ساݙا کیا لکھدا پئے، کیا سوچیندا پئے۔ جنہاں دا پہلے اپݨی حیاتی دے وچ کوئی دور دور تائیں ادب نال تعلق نہیں ہوندا، او کانڈھی بݨ کے جو آئے ٻیٹھن تاں او سݨ گھندن کہ یار اے تاں لوگ ساݙے وسیب دی ڳالھ پئے کریندن، ساݙی ریت روایت دی ڳالھ پئے کریندن، ساݙی اپݨی ڳالھ پئے کریندن، تاں او کافی لوگ متاثر تھیندن۔ اچھا، چونکہ ماحول ہوندا نا سئیں، ہک علاقے دے وچ ہݨ جیویں تہاݙا لیہ دا ہک ماحول ہے، جیویں تساں ݙسے کہ بھئی، مطلب لکھنؤ کوں آکھیا ویندے اور شہر دانش آکھیا ویندے، بے شک۔ اور او ماحول بݨ ڳیا نا کہ بھئی ہک اتھوں دے لوگاں نے سلسلہ بݨایا تے اتفاق دے نال میں وی پڑھیندا رہ ڳیا تے میکوں پتہ ہے بڑے بڑے کمال دے لوگ جیڑھے ہن او لیہ کالجز دے وچ، کالج دے وچ پڑھیندے رہ ڳئے، بڑے اعلیٰ ترین لوگ سارے زمانے بعد وچ وی، اڳ پہلے وی اتھوں۔ اچھا، او ول، لیکن بہت سارے لوگ ایسے ہوندن کہ جنہاں دے اُتے کوئی شاعری اثر نہیں کریندی یا شعر سݨن تاں چپ کر کے ٻیٹھن۔ بعض تاں اینجھے وی ہوندن جنہاں کوں لطیفہ سݨاؤ تاں چپ کر کے ٻیٹھن۔ مختلف خیال اور مختلف مزاج لوگ رہندن سئیں وسیب وچ۔ جیڑھے ویلے مطلب شادی دے وچ آئے ٻیٹھن، خوش تھی کے آئے ٻیٹھے ہوندن، چلو۔ خوش تھی کے آئے ٻیٹھے ہوندن۔ اتھاں ول انہاں کوں جیڑھے ویلے شعر وی سݨݨ کوں مل ویندن، تاں انہاں چ کئی ہک لوک ہن جنہاں دا ذوق جیڑھا ہے نا، اوکوں ہوا لڳدی ہے تے او جیڑھے نا، او وی ول مشاعرے سݨدن یا شاعری دی طرف توجہ کریندن۔ اور اے بڑا سلسلہ ایویں ہک چلدا رہ ویندے، ساری شے چلدی رہ ویندی ہے۔ اے سئیں مقصد کہ ݙو چار سالاں کوں پہلے تاں اتھاں باقاعدہ سالانہ مشاعرے ہوندے ہن۔ جی، جی۔ اور لوگ یا ساݙے جیڑھے مخیر حضرات ہن، سرپرستی وی کریندے ہن۔ تاں او مشہور ہوندے ہن کہ بھئی اے مل والا مشاعرہ ہے، اے ایݙو جکھڑ والا مشاعرہ ہے، فلانے والا مشاعرہ۔ او تانگھ اچ ہوندے ہن لوگ، جیڑھا نا کہ بھئی اے سال ولسی تے ول تے وݙا مشاعرہ سالانہ میکوں سݨݨ کوں ملسی۔ کھلا مشاعرہ ہوندا اور ساݙے وسیب دے پورے شعراء آندے ہن۔ ہݨ آہستہ آہستہ ہک مہنگائی کمر تروڑ سٹی ہے سئیں، تے ݙوجھا جیڑھا نا ذرا لوگ جیڑھا نا اپݨی وچ او کم تھی ڳئے ٹرینڈ۔ ہݨ نشستاں آن بچین۔ او اساں لوگ جیڑھے چند ہک دیوانے ہیں، اساں وت انہاں اپݨی تنظیماں بݨا کے نشستاں کوں ٹوری راہندے ہیں، اپݨے ذوق دی وی جیڑھا نا جوت جگائی رہ ویندے ہیں۔ ہاں، کہیں دی کوئی کتاب آ ڳئی تے اوندی رونمائی کرا گھدی، ایں بہانے جیڑھا نا کٹھ تھی ویندے۔ تاں اے سلسلے ہݨ جاری ساری ہن۔ اور بات تاں بڑی شاندار روایت ہوندی ہے۔ میں معذرت چاہساں، میکوں ناں بھل ڳئے۔ اور کافی، یعنی تقریباً 25، 30 سال پہلے میکوں لیہ دے وچ دعوت ملی ہئی اور اتھاں ڳئے ہاسے۔ تے جیڑھے لیہ اساں پڄے تاں انہاں آکھیا جی گاڑی تساں اتھاں ہی کھڑی کرو۔ اور جیڑھا ہے نا اصل مشاعرہ جیڑھا ہے نا او نال دے اتھاں ہی، او کوئی تقریباً ادھا پوݨا گھنٹہ موٹر سائیکلاں دے اتے تے جیپ دے اتے اڳوں ڳیوسے ہک تھل دے وچ۔ اچھا، تھل دے وچ۔ اتھاں، جی، جی۔ نویں کوٹ یا ایں پاسے ڳئے ہوسو؟ اتھائیں کتھائیں اے جگہ۔ چوبارے سائیڈ تے۔ جی ہاں، او ول مطلب ہک ٹبہ ہے، ٹبے دے اتے انہاں نے ݙو ترے میزاں رکھ کے تے اوکوں سٹیج بݨائی ہوئی ہے۔ اور شعراء کرام جیڑھے ہن، او اڳوں ٻیٹھے ہن۔ اور میں آکھے، یار، اے مطلب اے اتنا دور گھن کے آئے ہن تے ہک ݙو چار میزاں رکھے ہوئے ہن تے اوندے وچ 10، 15 لوک ٻیٹھے ہن۔ تے میں او میزبان کوں آکھے، میں کہ یار، اتنا تردد کیتے وے، اتنا تساں آئے وے، تے اتھائیں کتھائیں کر گھنے ہو، اتنا لمبا فاصلہ دھوڑ چکوائی ہے۔ تے انہاں آکھیا، جی، اساں مطلب اے تساں کھاݨا کھا گھنو تے وت مشاعرہ۔ اچھا، بہرحال کھاݨا واݨا تھیا تے میں ولوں میں ٻہہ ڳیا۔ لیکن سرائی صاحب، جیڑھے ویلے انہاں ٹریکٹر کھڑے کیتے ہوئے ہن اتے سائیڈاں دے اتے۔ اچھا۔ انہاں نے ٹریکٹر سٹارٹ کیتے تے ٹریکٹراں the light جیڑھی ہے، لائٹ آئی ہے۔ او تلے ٹبے دے نال ڳئی، تو میں تاں حیران تھی ڳیا ݙیکھ کے۔ کم از کم وی مطلب ہے کہ 1000، 1200 آدمی ٻیٹھا ہے۔ جی ہاں، ایویں۔ اور میں تاں سمجھدا ہاں کہ بھئی اے 10، 15 ٹرالیاں بھریج کے آندیاں ہن سئیں، دور دور توں ٹرالیاں بھریج کے آندیاں ہن اور لوگ کرسیاں دا او خیال نہیں رکھیندے، ٹرالیاں اچ ٻہہ کے سݨدن۔ جی، ٹرالے تلے ٻیٹھے ہن، تلے ٻہہ ویندن، دریاں تے ٻہہ ویندن، ایویں ٻہہ ویندن، ریتاں تے ٻہہ ویندن۔ او لائٹاں جیڑھیاں ہن ٹریکٹر تے، او ٹرالیاں دے وچ لوک ٻیٹھے ہن، تلے لوک ٻیٹھے ہن۔ اچھا، اور او جیڑھے میزبان ہن، انہاں نے تمام لوکاں دا کھاݨا کیتا ہویا۔ واہ واہ، ایویں ہے سئیں، ایویں۔ اچھا، او اتنا میکوں بڑی شرمندگی تھئی ٻیٹھی ہئی۔ میں کہ یار، میں ایویں خوامخواہ پہل جلدی اچ میں ڳالھ کر ٻیٹھا۔ لیکن اوندے بعد جو مشاعرہ شروع تھیا، اور بڑے بڑے میرے واسطے بہت سارے لوگ نویں ہن، ظاہر ہے کہ ساکوں موقع نہیں ملدا اتھاں ونڄ کے، او وی بیچارے وݙے شہراں دی طرف نہیں آ سڳدے، اپݨا نہ اوں زمانے کوئی ایسے ذرائع ابلاغ ہوندے ہن، جیویں اڄ سوشل میڈیا دا دور ہے، اوں ویلے کوئی نہ ہئی۔ تے ایسے ایسے میں شعراء کرام کوں سݨیا۔ او ول عشاء دے بعد جو مشاعرہ شروع تھیا تے میرے خیال ہے او کتھے سویر دی اذان توں ذرا پہلے ونڄ کے ہاں، رات دھم ڳئی ہوسی۔ جی ہاں۔ تے بڑی روایت ہئی، بڑی اچھی۔ ایویں ہک ٻئے مشاعرے دا میکوں اتفاق تھیا ونڄݨ دا۔ او ساݙے شہریار ناصر ہن، او اتھاں اپݨے محمود کوٹ والی سائیڈ دے اتے۔ محمود کوٹ۔ اتھاں وستی پرہاڑ، جتھاں مشتاق سبقت ہوندے ہن، او شودے ہن مرحوم۔ مشتاق سبقت صاحب، جی ہاں، انہاں دے نال خصوصی طور تے انہاں دی دعوت تے ہی میں ڳیا ہم سبقت صاحب دی۔ جی۔ تے او مطلب ہے کہ بڑے کمال دے مشاعرے، ساری جیڑھی ساݙی روایت ہے تھل دے، اور اوندے وچ جیڑھی سب توں اچھی ڳالھ جیڑھی ہے نا، میں سمجھدا کہ شاعر جیڑھا ہے نا، او سن آف the سائل ہے۔ او اپݨے مطلب ہے کہ دھرتی دی تمام چیزاں کوں، زبان دی حفاظت کریندے، دھرتی دی حفاظت کریندے، اپݨے لوکاں دی ڳالھ کریندے یا مسائل دی ڳالھ کریندے۔ امیجری چیزاں کوں جیویں پیش کریندے ہو، تساں وی پیش کیتے، بڑا کمال دا ہے، بڑا زبردست چیز ہے۔ اور اتھوں کرے، اتھاں نثر دی صورتحال کیا ہے تہاݙے پاسے؟ جی، نثر سݨاوݨ کنوں میں پہلے تو آپ کوں ہک نظم آخری سݨوینداں۔ جی، جی۔ اپݨی زبان دے حوالے نال۔ اچھا۔ کہ ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ ہاں۔ کیونکہ میں ہک چینل تے سݨدا پیا ہمی کہ ریڈیو اپݨا ٹیلی ویژن اسلام آباد دی ہک اینکر پرسن پئی آہدی ہئی۔ اچھا۔ کہ ان کی ہمیں سمجھ تو نہیں آتی، لیکن جب یہ سرائیکی بولتے ہیں تو ہے بڑی زبان میٹھی۔ سمجھے نا؟ تاں ڳالھ اوہ ہے کہ ماکھی وانگوں مٹھڑی ٻولی، جڳ سیاݨے ݙینہہ منیندن ماء ٻولی دا۔ اے دنیا بھر تے جیڑھا منایا ویندے۔ جی، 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 جی۔ اوندے حوالے نال ہے۔ جڳ سیاݨے ݙینہہ منیندن ماء ٻولی دا، قرض لہیندن اپݨی اپݨی ماء ٻولی تے، خوش تھی کے او فخر کریندن۔ پر اے یکے جڳ سیاݨے ڳالھ ایہا تسلیم کریندن۔ جڳ ٻولیاں چوں مٹھڑی ٻولی، جیکوں سݨ کے دل آہدا ہے۔ ماکھی وانگوں مٹھڑی ٻولی، ساݙی ماء نے پا کے جھولی، ݙتی جیڑھی سوہݨی لولی۔ واہ واہ۔ میں نہیں آہدا جڳ پیا آہدے، ایہا ہے سرائیکی ٻولی، ایہا ہے سرائیکی ٻولی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں سائیں، نثر دے حوالے نال بالکل کم پیا تھیندے سائیں۔ ساݙا بہاولپور تھی ڳیا، ملتان تھی ڳیا، مظفر گڑھ، لیہ وچ وی کافی نثر دے وچ کم تھیندا پئے۔ جیویں جو میں ݙسے، ڈاکٹر پروفیسر مزمل حسین اڄ 21 یا 22 کتاباں لکھ چکن۔ ماشاءاللہ۔ اور او تقریباً ساریاں نثر تے ہن۔ اور اوندے وچ انہاں نے زیادہ تر ہݨ خواجہ فرید تے انہاں نے ہک کتاب آئی ہے انہاں دی۔ ایویں پہلے انہاں دی جیڑھی نا ریت روایتاں تے آئی ہے، تھل دا لوک ادب ہک انہاں the project ہئی زکریا یونیورسٹی دا، وہی کتابی شکل وچ آئے۔ ٻہوں سارا کم تھیندا پئے۔ ایویں حمید حسن ملغانی صاحب ہن، او وی کافی اپݨی جاہ تے نثر وچ کافی کم کیتے انہاں نے۔ اور میں اتھاں ڳالھ کریساں، ساݙے استاد وی ہن، ساݙے بزرگ وی ہن، امان اللہ کاظم صاحب دا۔ اچھا، ماشاءاللہ۔ امان اللہ کاظم صاحب نے سرائیکی گرامر تے ہک سوہݨا کم کیتے۔ اور تقریباً او 550، 600 صفحے دی کتاب ہے۔ کتاب انہاں دی آ ڳئی ہے؟ انہاں دی کتاب ہک چھپ چکی ہے صرف دے اتے، تے نحو دے اتے ہݨ تیار ہن، 500، 600، 700 صفحہ او تیار تھیا پئے، کمپوز تھیا پئے۔ ماشاءاللہ۔ دعا کرو، او بیمار ہن، انہاں کوں اللہ حیاتی ݙیوے۔ آمین۔ او خدمت پئے کرن۔ رب العالمین۔ تے ایویں جیہا سفرنامے وی ہن، پاندھی ٹردا ڄل، یا اے انہاں دی لکھی ہے۔ ٻئے وی ٻہوں سارا کم پیا تھیندے۔ نظم وچ تاں پہلے شفقت بزدار سائیں ہوݨی اتھائیں موجود ہن، او وی ناں پیدا کیتی ٻیٹھن۔ ماشاءاللہ، بڑے نامور شاعر ہن، بہت۔ جی ہاں۔ اور ساݙے پہلے متقدمین تاں کافی کم کر ڳئے ہن۔ امام علی شاہ شفیق نے، ہݨ انہاں دی کلیات تے وی چھپ ڳئی ہے۔ او وی، ہاں، ݙوہڑے انہاں نے ابتدائی لکھن سرائیکی دے اور سرائیکی تے کم کیتے نے۔ مہر عبدالحق نے تاں کافی لکھے۔ جی۔ سومرا صاحب نے، انہاں دا کافی کاؤنٹیبل کم ہے جیڑھا موجود ہے ساݙے کول۔ اور ایویں جیڑھا اڄ کل دا ساݙا ادیب شاعر ہے، او کم کریندا پئے۔ اور حال ہی چ ساݙے ہک نوجوان صابر جاذب نے کم کیتے۔ اچھا۔ اور رسائی ادب دے اتے او وی اچھا ہک کتاب آئی ہے۔ ماشاءاللہ۔ تاں ایویں کم ٹردی پئی ہے سائیں۔ تے ساݙا وی، میݙا اے صدائے ریگزار دے ناں تے میݙا نثر دا کم ہے سائیں۔ اچھا۔ تقریباً کتاب نیڑے لڳی کھڑی ہے، انشاءاللہ چھپ ویسی۔ انشاءاللہ۔ او ہاں، ثقافت، ادب، تاریخ دے اتے آرٹیکل ہن۔ تے باقی اخبارات وی کوئی مطلب ہے؟ اخبارات وچ ہی بالکل لکھیندا پئے سائیں، مسلسل لکھیندا پئے۔ اتھاں لیے وچ اخبار چھپدے پئے؟ لیے جو روزنامے چھپدے پئے، نوائے تھل چھپدا پئے، پاسبان تھل چھپدا پئے۔ اچھا، اچھا۔ ایویں جیڑھا نا ٻیا ہے لیہ ٹوڈے، اے سارے ساݙے لکھاریاں کوں کوریج ݙیندن سائیں۔ واہ، واہ۔ چھپدے پئے۔ ہاں، اور اوویں جھوک چھپدا پئے اپݨا ساݙا ملتان توں، او ساݙی سرائیکی چ ہے۔ او پہلے تاں اتھاں آندا ہا ظہور دھریجہ صاحب دا، تے ہݨ جیڑھا ہے او برکت اعوان صاحب پہلے ہوندے ہن، مرحوم فوت تھی ڳئے۔ بس وت کہیں ویلے انہاں دی او قدوس ساجد کوں میں انہاں آکھیا، میں آکھیا یار او ہکو ساݙی زبان وچ چھپدا پئے اخبار، اوکوں اتھائیں تھل وچ وت گھن آؤں ہا۔ انشاءاللہ آہر کریسوں سائیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چھپدے پئن۔ رسائل ٻہوں سارے چھپدے پئن۔ ڈیرہ غازی خان توں، بہاولپور توں اور ملتان توں اے رسائل۔ اتھوں وی سوجھل سویل گل عباس اعوان صاحب دا چھپدا رہ ڳئے۔ ہݨ وی اساں، ڈاکٹر مزمل تے میں کوشش کریندے پئے ہیں۔ ڈاکٹر گل عباس صاحب اتھاں ہوندن، ماشاءاللہ۔ ڈاکٹر گل عباس صاحب وی تاں لیے چ ہوندن۔ جی، لیے چ ٻیٹھن۔ اچھا۔ ہاں، او وی ساݙا ماݨ ہن سائیں۔ تے کافی کم پئے کریندن جی۔ بڑے اچھے، مطلب، اتھاں ہک ٻہوں عرصہ پہلے عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب دے نال پروگرام کیتا ہئی لیہ دے وچ۔ جی، عطاء اللہ عیسیٰ خیلوی ساݙے دوست ہوندے ہن، سانول، ہاں، انہاں دی تنظیم ہئی، منشی منظور صاحب۔ میݙے ٻہوں ہی گہرے دوست ہن سائیں، اور کٹھے ٻہہ کے اساں لکھدے ہاسے، پڑھدے ہاسے۔ ݙکھی کر کے ٹر ڳیاں، اے انہاں دا گیت بڑا مشہور تھیا۔ اے منشی منظور دا لکھا ہویا۔ باقی کئی ٻہوں سارے گیت عطاء اللہ سائیں نے ڳئے اتھاں۔ جی، جی۔ عطاء اللہ تے میں ݙو دفعہ اساں آئے اتھاں منشی منظور صاحب دے کول لیہ دے وچ۔ اور ہݨ انہاں دے بیٹے ہن سئیں ذیشان منظور صاحب، ساݙے ٻہوں اچھے انہاں دے بیٹے وی تاں کوئی گلوکار وی ہن۔ ہاں جی، گلوکار وی ہن، سلطان منظور صاحب۔ اے ݙوہائیں وی ٻہوں اچھے ہن، لائق ہن، عزت کرݨ والے ہن۔ اور اپݨے والد دا ناں مقصد کہ روشن کیتی کھڑے ہن۔ منشی منظور فورم انہاں نے بݨایا ہوئے۔ اور اساں وی انہاں دے نال ٻانہہ ٻیل تھئے رہندے ہیں، کیونکہ ساݙے اپݨے بھتریجے ہن، ساکوں مٹھے لڳدن۔ نہیں، انہاں بڑا اچھی ہک روایت شروع کیتی ہوئی ہے اپݨے والد صاحب دے حوالے نال، سالانہ مشاعرہ وی کرویندے ہوندے ہن۔ سالانہ مشاعرہ کرویندے ہن، ہاں۔ کافی لوگ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ جیڑھی اچھی اولاد ہوندی ہے، اپݨے ماں پیو دا ناں قائم رکھیندی ہے۔ قائم رکھیندی ہے، بالکل ایویں سئیں، ایویں۔ تو تنویر شاہد محمد زئی صاحب، جی ہاں، تنویر شاہد محمد زئی صاحب بالکل ہن ساݙے لیے دے اعلیٰ درجے دے نثر نگار، شاعر، کالم نگار، مورخ۔ تاں ٻہوں سارے جہتاں ہن سائیں دیاں۔ تاں او وی ساݙے سائیں ہن، ساݙے تھل توں انہاں دا تعلق ہے لیے توں۔ لیے توں بڑی وݙی ہک نامور شخصیت ہن ملک عزیز الرحمن صاحب۔ جی ہاں، ملک صاحب موجود ہن، اڄاں وی موجود ہن، اللہ انہاں کوں حیاتی ݙیوے۔ جی ہاں، جی ہاں، ریٹائر تھی کے اتھائیں کروڑ نال تھی ویندے، ساݙے اتھائیں انہاں دا ہے۔ اگر ہو سکے تاں انہاں the phone number میکوں کتھوں لبھ ݙیوائے۔ جی بالکل، میں ساݙے او بڑے محترم دوست ہن، بڑے اچھے، لیکن جی ہاں سئیں، کہیں زمانے جمہور دی آواز ہوندی ہے، شمشیر حیدر تے ملک صاحب، اے مہر تے ملک دا ہک ݙاڈھا ڳانڈھا ہوندا ہے اور لوک تانگھ اچ ہوندن، شام تھیوے تے جھوک تے ٻہوں تے جمہور دی آواز لاؤں۔ تاں ماشاءاللہ سئیں۔ سیلیبریٹی ہن سئیں اپݨے وقت تے۔ سیلیبریٹی ہن، واقعی۔ آصف کھتران صاحب۔ آصف کھتران صاحب بالکل ہن سئیں، سرپرستی کریندے پن اتھاں۔ خورشید ملک صاحب۔ جی ہاں، جی ہاں، خورشید ملک صاحب بالکل ساݙے موجود ہن سئیں۔ اسسٹنٹ ڈائریکٹر، ہاں، اسسٹنٹ ڈائریکٹر رہ ڳئے۔ اور انہاں دا روہ روہی تھل دمان، انہاں دا ہک پروگرام ہوندا ملتان تے، او کئی دفعہ اتھاں آئے ہن، میں انہاں دے نال ٻانہہ ٻیل توں کالج لائف وچ ہوندے ہاسے اساں۔ کئی دفعہ اساں ونڄ کے انٹرویو کیتے لوکاں دے، اوں ویلے ٹیپ ریکارڈر ٹائپ انہاں دے کول ہوندا۔ ٻہوں اچھا انہاں نے وی اپݨا ٹینیور گزارے۔ جی، بڑا زبردست کم۔ لیے تے نامور لوگ ہن وی سہی اور رہ وی ڳئے۔ جی، جی۔ اور انشاءاللہ آئندہ وی جوڑ چلی رہے۔ صحیح جی۔ ادب دا جیویں ٹور تہاݙی ٹردی پئی ہے، ایں طریقے دے نال روشن رہ ونڄے سلسلہ، تاں ول او مشعل دے نال مشعل، ݙیوے دے نال ݙیوا ٻلدا رہ ویندا ہے۔ جی، بالکل۔ اور سلسلہ انشاءاللہ العزیز جیڑھا ہے نا، او چلدا رہسی۔ تساں آخری جیڑھا ہے نا، میں تہاݙے کول پچھݨا ہئی، تساں ہک کتاب وی تاں تاریخ دے حوالے نال لکھدے پئے ہو۔ جی ہاں۔ تو کیا عنوان ہے کتاب دا؟ تاریخ تاں ہک تاں میں کتاب اپݨے خاندان دے حوالے نال لکھیندا پیاں، کیونکہ وادی سندھ دے وچ کلہوڑا عہد دے وچ لیکھی خاندان نے مقصد کہ ہک رول ادا کیتے۔ اوں حوالے نال ہک کتاب تاریخ لیکھی، کلہوڑا عہد کا زریں باب، او تقریباً ہے 200 صفحے دی ہک کتاب ہے سئیں۔ اچھا، اچھا۔ او وی تقریباً پرنٹ دے قریب ہے۔ نہیں، ضروری ہے، اے چیزاں بڑیاں ضروری ہن، کیونکہ جتنے وݙے وݙے تاریخ دان، مورخ یا جیڑھے ہن، او انہاں دی وݙی وݙی چیزاں کوں ݙیہدے رہ ویندن، تے جیڑھے اصل لوگ ہوندن، او ہک شعر ہے نا ساݙے استاد محترم کیف انصاری صاحب دا کہ گمنامی کی موت آئی ملاقات کی خاطر، ہر چند کہ ہم لوگ رہے اگلی صفوں میں۔ تاں او اصل تاں مطلب ہے اوہے علاقے دے سردار تے اوہے سارے چیز ہن، تے ناں جیڑھا ہے او صرف وݙے فاتح دا باقی رہ ویندے۔ تے ایں واسطے نہیں، لکھاری کوں وی اوندی لکھت جیڑھی ہے نا، اوکوں زندہ رکھیندی ہے۔ ہاں۔ اور میں تہاکوں ݙساں کہ میری ہک پہلی کتاب آئی تے پشاور یونیورسٹی وچ میکوں ہک لائبریرین the phone آیا، تنوری صاحب، میں بھیجی انہاں کن، تاں انہاں نے میکوں ریٹرن جیڑھا شکریہ ادا کیتا۔ انہاں کہ سر سرائیک صاحب، آپ کو ایک صدی کی زندگی مبارک ہو۔ واہ جی۔ میں کہ سر وہ کیسے؟ کہتے کہ ہمارے پاس لائبریری میں ایسا کیمیکل ہے، ہم جو کتاب کو یا بکس کو لگاتے ہیں تو وہ 100 سال تک وہ جو نا اپنی ہیئت میں رہتی ہے۔ گڈ، تو گڈ، گڈ۔ میں بڑا حیران تھیا۔ تاں واقعی ایویں جی، جیڑھے لوگ ٹر ڳئن، جنہاں دا نام و نشان ہی کونی، انہاں دی کتاباں اڄ پئین تے انہاں دی یاد تازہ رہندی ہے۔ اور کتاب واقعی ٻہوں اچھا دوست ہے۔ اہم ہے۔ اڄ کل تے میں ایہو نوجوان نسل کوں ہمیشہ فورم تے آہدا ہونداں کہ ٹھیک ہے، تساں سوشل میڈیا، باقی انٹرنیٹ یا ݙوجھے ٹریڈنگ جے وہ کرو، لیکن کتاب نال جب تک کہ تہاݙا جڑت نہ ہوسی، تہاکوں شعور زندگی یا شعور زیست نہیں آوݨا۔ بے شک، بے شک۔ تہاکوں طور طریقے، ہاں، کتاب نال ڳانڈھا ضروری ہے سئیں۔ ہووݨا چاہیدا ہے۔ ماشاءاللہ، اڄ تہاݙے نال بڑی شاندار گفتگو رہ ڳئی ہے، بڑا اچھا تہاݙی شاعری وی سݨی ہے، اردو دی وی، جناب دے اساں ٻہوں تھورائت ہیں کہ میں جئیں فقیر بندے کوں تساں اپݨے فورم تے اتنا ٻہہ کے تے اپݨا کم کریندے پئے ہو اور بہت زبردست کم کریندے پئے ہو کہ بڑی تہاݙے جیسے دوستاں دی ساکوں بڑی ضرورت ہے۔ ہر علاقے دے وچ ایسے دوست ہوون تاں او سلسلہ چلدا ہی رہ ویندے۔ میں تہاݙا ممنون ہاں، تساں میݙے پروگرام دے وچ تشریف گھن آئے وے اور انشاءاللہ العزیز ول کہیں ٻئے پروگرام دے وچ تہاݙے نال ملاقات تھیسی۔ تہاݙا میں شکریہ ادا کرینا کہ تشریف گھن آئے۔ دوستو، اڄ تساں جناب شمشاد حسین سرائی صاحب دے نال ملاقات کیتی، انہاں دی شاعری سݨی، ادب تے گفتگو سݨی۔ انشاءاللہ العزیز کل ہک ٻئی شخصیت دے نال میں تہاݙی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اجازت عطا فرماؤ۔ سلام علیکم۔